خبر و گزارش روز برنامه اطلاعاتی پیغام منظور شماست. السلام علیکم. طوری قبلا خبر داده بودیم هیئت نمایندگان شهری بوسنیه پنجکند با راهبری رئیس شهری پنجکند عبدالخالق خالقزاده از شهر سمرقند و شهر و ناحیه‌های ولایت سمرقند جمهوری ازبکستان بازدید نمودند. در جریان این سفر نمایندگان شهری پنجکند با فعالیت کارگاه‌های صنعتی شناس شدند. طوری اطلاع داده بودیم در زمینه سیاست درهای باز و همزیستی آسایشته با همسایه دولت‌ها که حکومت جمهوری تاجیکستان با راهنمایی اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان پیش گرفته است با دعوت حاکم شهر سمرقند جمهوری ازبکستان رئیس شهری پنجکند عبدالخالق خالقزاده با یک گروه نمایندگان شهر با شمول صاحبکاران، کشاورزان، بیناکاران، روزنامه‌نگاران و اهل فرهنگ در تنتنه‌ها بخشیده به روز شهر سمرقند اشتراک نموده و به خاطر تشکیل همکاری‌های من بعده از یک چند کارخانه‌های استحصالی ولایت دیدن نمودند. در کارخانه سگ یعنی سمرقند انتیپ گلملری یا خود قالین‌های نادر سمرقند در شهر سمرقند دیدن نمودند. استحصال و فروش قالین‌های گوناگون حجم که واقعاً با صفت، زیبایی، اسلوب، رنگ و بار و نقش و نگاری که انعکاسگر عنعنه‌های خلق‌های گوناگون میباشد در بازار داخلی و جهانی طلبگاران زیاد دارد. من Юсупов Абдулазиз, начальник отдела маркетинга САК Тафтанграз. САК компанияш 2000 сол кишода шудагӣ. Дунё боюнча мон ҳам производство ва ҳам качество ба топ 5 ба медарем. ҷидоям як ала давлатобе экспорт мекунем. Як солба 700 000 квадратный метр суни газон мебурорем. Каврали номоя гӯям агар 4 миллион квадратный метр як солба каврали мебурорем. мана муносабати самарқандамоя байрамашкати мана аҳорич меҳмоно омадагӣ эълон мекунам ки меҳмоно ба маъқул шуд. самарқандамо магазинамо ба ҳама вақт даромокишогӣ бари ҳам меҳмонои ҳам хориҷӣ. با نظرداشت راه‌اندازی نمودن استحصال و فروش اشیاءهای خام و تامین نمودن کار منتظم استحصالات، مسئولین پیش از همه کاهش یافتن ارزش اصلی محصولات را پیش بینی می‌کند و باور دارند که تشکیل این مغازه و استحصال قالین‌ها برای باز هم بازارگیر شدن محصولات این کارخانه بزرگ صنعتی در داخل و خارج کشور مساعدتی بیشتر خواهد کرد. ضمن بازدید رئیس شهری پنجکند با هیئت همراهانش از نمایشگاه محصولات استحصالی کارخانه مذکور که به طور خیلی زیبا آماده شده بود دیدن کرده به صفت محصولات استحصال شده بهای بلند دادند. هیئت شهری پنجکند با راهبری رئیس شهر از کارخانه تسپک که در ناحیه سمرقند به استحصال ظرف‌های پلاستیکی و نوشاکی‌های تشنه‌شکن مشغولند و اینجا 30 تجهیزات گوناگون استحصالی چین، آلمان، ژاپن و دیگر ممالک خارجه نصب شده روزی تا 500,000 دانه ظرف‌های پلاستیکی گوناگون حجم و 12,000 دانه نوشاکی‌های تشنه‌شکن در ظرف‌های پلاستیکی از 0.5 تا 10 لیتر استحصال می نمایند. محصولات آن به داخل جمهوری ازبکستان و دیگر کشورهای آسیای میانه از قبیل تاجیکستان صادرات کرده می شود. менеджер по продажу Файзиев Улуғбек Халмурадович 18 сол бозор ба кор мекунем. маҳсулотоимон бутун вес O'zbekiston ба мон тақсис мекунем. маҳсулотоимон ҳам экспорт мекунем. Тоҷикистон ба ҳам Қирғизистон ба ҳам экспорт мекунем. як 50 хел маҳсулот дорем. ино ҳам капсула медарод, данаш ба бутилкаҳо медарод, барои молочка, барои об, барои рӯған мо вақт тара мебурорем. худамон ҳам об ҳам мебурорем. هینی بازدید صاحب ملک این کارگاه از تشریف هیئت پنجکند اظهار قناعتمندی نمود و آمادگیش را برای راه‌اندازی همکاری‌ها از جمله تشکیل کارخانه‌های مشترک با صاحبکاران شهری پنجکند اظهار کرد.
رئیس شهری پنجکند عبدالخالق خالقزاده راهبریت کارخانه را به بازدید از شهر پنجکند، ملاقات با صاحبکاران شهر و مشخص نمودن دایره اصولهای این همکاری دعوت نمود. هیئت شهری پنجکند را به اگرو شرکت باغبان رئیس ناحیه جنبای ولایت سمرقند قیوم صابیروف راهنمایی نمود. اطلاع داده شد که اگرو کمپلکس گوناگون ساحه باغبان که سال 32 نوع نهالهای میوه و انگور را از سطح حجیروی تا کوچت در میدانهای وسیع آماده می نمایند، در آسیای میانه حالا یگانه بوده در آماده نمودن نوعهای گوناگون نهالهای میوه دهنده از آخرین دستاوردهای علمی اگروتکنیکی حاضر زمان استفاده می نمایند. از جمله لابراتوری این شرکت مورد توجه خاصه قرار گرفت. هوای آن کاملا تازه بوده. آنجا در ظرفهای مخصوصی پلاستیکی با استفاده از اصولهای ژنتیکی تک پیوند نهالهای درختان میوه دهنده نوهای اینتنسیوی را که از حجره آنها می سبزانند و بعداً در گرمخانه ها پیوند می نمایند. گفته شد که با این راه هر سال تا 20 میلیون بیخ نهالهای نوع گوناگون سیب، شفتالو، چهارمغز، خرما، بادام، تاک و غیره پیوند شده تا 6 میلیون دانه به فروش برآورده می شوند. در شرکت اگرو مارکت مدیریت تشکیل باغ‌های اینتنسیوی از آماده نمودن نهال، تشخیص ترکیب خاکی باغ آینده، نصب تجهیزات آبیاری قطرگی در سطح بلند به راه مانده تا این مدت با این راه در حدود جمهوری ازبکستان در میدان 6000 هکتار باغ و تاکسار بنیاد کرده شده است. همچنین در شرکت لابراتوری معین نمودن ترکیب خاک تشکیل شده است که آنجا خاک باغ‌های آینده و کشتزار دیگر زراعت با درخواست فرمایشگران معین شده موافق به آن پرورش این یا آن نوع نهال و یا زراعت توصیه داده. در این زمینه معیار دادن نوری نیز معین کرده می شود. در گرمخانه های شرکت که هیئت شهری پنجکند از آن نیز دیده نمود، برای پرورش نهال ها همه شرایط ضروری مهیا کرده شده است. در شرکت همچنین اگرو مغازه تشکیل نمودند که آنجا همه نمود داروهای کیمیایی برای پیشگیری کسلی و حشرات، وسایط تکنیکی باغ و تاک پروری به خریداران پیشکش می شوند. با راهبریت شرکت جهت تشکیل همکاری بنیاد باغ‌های نوع اینتنسیوی با استفاده از تجربه غنی این شرکت گفت و شنید سودمند انجام داده موافق شد که متخصصان شرکت از پنجکند برای مشخص نمودن راه‌های همکاری بازدید می نمایند. در ادامه بازدید از ناحیه جنبای رئیس شهری پنجکند و همراهانش به تاکسار خواجگی دهقانی آیلوی که از نهال تاک شرکت باغبان در 85 هکتار تاکزار بنیاد کرده حاصل آن را به 300 سنتنری رسانیده است. دیدن نموده با تجربه آماده نمودن مویز در اینجا شناس شدند. پس از بازدیدها راهبریت کارخانه ها با رئیس شهری پنجکند صحبت آراسته همگان را خوش آمدید نموده به مهمانان تحفه همچون رمزی دوستی و صداقت و خاطره تقدیم نمودند و اوید مسئله های گسترش و تحکیم منبعده صاحبکاری و گسترش همکاری عملی در سمت های افضلیتناکی همکاری متقابلا سودمند را به راه ماندند. با سروری رئیس شهر خالقزاده عبدالخالق، صاحبکاران، راهبران بعض کارخانه و مؤسسه ها، اهل فرهنگ از منطقه آزاد اقتصادی ارگوت ولایت سمرقند بازدید به عمل آورد. در شرکت ایدئال الکترولیوکس که به استحصال 10 نمود تجهیزات الکتریکی معیشی مشغول است، رئیس شهری پنجکند و هیئت همراهانش با رفت استحصال محصولات آشنا شدند. همچنین شرکت اور جنس باشد به دوختن شیمهای نوع جنس مخصوص گردانیده شده است و آن به داخل و خارج مملکت صادر کرده می شود.
از بس که شرکت متا را از کارخانه‌های داخلی می‌گیرد، ارزش محصولاتش گران نیست. همین طور هیئت شهری پنجکند که به آن اساساً صاحبکاران شامل بودند، در کارخانه یک گلم که به استحصال قالین و محصولات قالینی رشته مشغول است شناس شدند. اینجا برای گلیم بافی نوع‌های گوناگون رشته نیز استحصال می‌نمایند و محصولاتشان به خارج نیز صادر کرده می شود. محصولاتی که در کارخانه‌های منطقه آزاد اقتصادی استحصال می شوند، نه تنها به بازار داخلی بلکه به صادرات نیز نگرانیده شدند و آنها در بازار بیرونی نیز خریداران زیاد پیدا نمودند. از جمله در کارخانه ارگوت میکرومتال که هیئت شهری پنجکند از آن دیدن نمود، به استحصال چوتکه دندانشویی، لنته چسبک، مالهای سانیتری گیگینی مشغولند و آن با صفت خوب و بسته‌بندی زیبا در بازار خارجی نیز خریداران خود را دارد. رئیس شهری پنجکند عبدالخالق خالقزاده هنگام بازدید از منطقه آزاد اقتصادی با مسئولین حاکمیت شهری ارگوت، مالکان کارخانه‌های این منطقه جهت همکاری با صاحبکاران شهری پنجکند تأسیس کارخانه‌های مشترک صحبت انجام داد. تاکید شد که رابطه‌های دوستانه همجوار سیاسی و اقتصادی جمهوری تاجیکستان و ازبکستان برای راه‌اندازی چنین همکاری‌ها زمینه مساعد فراهم آوردند. طرف‌ها به موافقه رسیدند که هیئت صاحبکاران شهری ارگوت به شهر پنجکند آمده راه و امکانیت‌های همکاری را با صاحبکاران اینجا در دایره ترتیب مقرر شده بررسی می‌نمایند. گزارش دلافروز حفیظ و خیام جرایف از ولایت سمرقند جمهوری ازبکستان برای برنامه اطلاعاتی پیغام. برنامه را ادامه می‌دهیم. طبق نقشه مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت و حرکت جمعیتی وحدت ملی و احیای تاجیکستان به مناسبت 30 سالگی اجلاسی 16 شورای عالی جمهوری تاجیکستان محفل معرفتی برگزار کردید. در تالار اطلاعاتی مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند طبق نقشه مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت، حرکت جمعیتی وحدت ملی و احیای تاجیکستان با مناسبت 30 سالگرد اجلاسی 16 شورای عالی جمهوری تاجیکستان محفل معرفتی برگزار گردید. در این محفل معرفتی نمایندگان مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند، مدیر رشد اجتماعی و رابطه با جامعه دستگاهی رئیس شهر، کاتب مطبوعاتی رئیس شهر، آموزگاران، روزنامه‌نگاران، نمایندگان از مؤسسه‌های تاریخی و فرهنگی به سخن برآمده پیرامون رسالت تاریخی انجمن مردمی، پیرامون رسالت تاریخی انجمن سعادت خلق که اجلاسی تاریخی 16 شورای عالی جمهوری تاجیکستان را چنین معنیدار می‌کنند، اندیشه و ملاحظات خویش را بیان کردند. ناطقان در این محفل معرفتی پیش از همه برگزاری اجلاسی 16 شورای عالی جمهوری تاجیکستان را یک رویداد مهم تاریخی در جریان کشوری صاحب استقلال ما ارزیابی نموده با مسند رئیس شورای عالی جمهوری تاجیکستان انتخاب شدن فرزانه ملت امام علی رحمان را یک نکته مهم این رویداد تاریخی معنیدار کردند. اظهار گردید که با برگزاری اجلاسی تاریخی 16 شورای عالی جمهوری تاجیکستان کشور عزیز ما با مرحله نوی رشد وارد گردید. کنستیتوسی جمهوری تاجیکستان از طریق رای پرسی و پرزیدنت جمهوری تاجیکستان با انتخابات عمومی مردمی 6 نوامبر سال 1994 قبول گردیده 27 ایون سال 1997 سازشنامه استقرار صلح و رضایت ملی به امضا برسید و همزمان حرکت جمعیتی وحدت ملی و احیای تاجیکستان تأسیس یافت که این ساختارها، این سازمانها توانستند تحت هدایت‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای معظم ملت کشور خورشیدی ما را به کامیابی‌های عظیم نائل سازند.
در مجلس وسیع کمیته حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند اساساً فعالیت تشکیلات‌های ابتدایی حزب، وسعت کارهای ترغیباتی و تشویقاتی، تطبیق دستور و سفارش‌های پیشوای معظم ملت محترم امام علی رحمان و دیگر نقشه‌های کاری حزب تحلیل و بررسی گردیده در نزد مسئولین نقشه و سفارش‌های مشخص گذاشته شد. در اساس نقشه چاره‌بینی‌های کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند با مقصد در عمل تطبیق نمودن طلبات آیین‌نامه و نظامنامه‌های کاری، وسعت بخشیدن کارهای داخلی حزب، تکمیل حجت‌گذاری، آمادگی به صنایع فرخنده وطن در تالار کاخ فرهنگ شهر پنجکند با اشتراک رئیسان تشکیلات‌های حزبی، سرمصاحبان تشکیلات‌های حزبی و فعالان حزب ملاقات دایر گردید. ملاقات با سخنرانی عضو مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند مراد شکورزاده آغاز گردیده. مراد شکورزاده درباره نقش اجلاسی تقدیرساز 16 شورای عالی جمهوری تاجیکستان، اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در تحکیم نظام دولتداری، خاموش کردن آتش جنگ تحمیلی شهروندی، برقرار و پایدار نمودن صلح و صلاح، رشد اقتصادی و اجتماعی کشور در طول 30 سال اخیر نقل نمود. در ادامه ملاقات اید به وسعت بخشیدن کارها در تشکیلات‌های ابتدایی حزبی، کاربری داخلی حزبی و تکمیل کار در تشکیلات‌های حزبی، رئیس کمیته اجرایی مراد شکورزاده اندیشه‌های خود را بیان نمود. در مشورت ایدی در عمل تطبیق نمودن دستور و سفارش‌های رئیس کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ولایت سوخت، اسماعیل زاده ظفر مرتضی خان که از سال 25 اکتبر سال 2022 در کمیته اجرایی ولایتی برگزار گردید سخن رفت. در ادامه مشورت ایدی در سطح بلند برگزار گردیدن چاره‌بینی سپاریدن اعضا حقی در تشکیلات‌های ابتدایی حزبی به رئیسان تشکیلات‌های حزبی و سرمحاسبان دستورها داده شد. همزمان از جانب کارمندان کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند جهت پر نمودن جدول‌ها و تغییر و علاوه‌ها در آنها معلومات داده شده. همزمان در رفت ملاقات مذکور اید به عبونه نیز سخن رفت. گزارشی مرتبه رحمان و وش حسین صالحов. ادامه برنامه اطلاعاتی پیغام بخشیده به 30 سالگی اجلاسی 16 شورای عالی جمهوری تاجیکستان دور اول آزمون تلویزیونی انشای بهترین بین خوانندگان مؤسسه‌های تحصیلاتی میانه شهر و دهات پنجکند ادامه دارد. ادامه این موضوع در گزارش دیگری برنامه. امسол мардуми тоҷикистон ҷашни муҳими таърихӣ 30-мин солгарди иҷлосии 16-уми шӯрои олии ҷумҳурии тоҷикистонро бо тантана таҷлил мекунад. бахшида ба ин санаи муҳими таърихӣ телевизиони симои шаҳри панҷакент дар ҳамкорӣ бо мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳри панҷакент дар байни хонандагони макотиби миёна аз синфи 5 то 11 озмуни иншои беҳтаринро ба роҳ мондааст. даври аввали ин озмун дар ҳудуди мактабҳо баргузор гардида даври дуюми он бо интихоб шудани ғолибони даври аввал дар шаҳри панҷакент бо иштироки ҳайати ҳакамон баргузор мегардад. мо барои гузарондани ин озмун ба муассисаи миёнаи таълимии рақами 32 деҳаи амондара рафтем. дар ин муассиса сарвар ва устодон шароити муносибро барои гузарондани ин озмун муҳайё намуда, хонандагонро барои иштирок дар ин озмун хеле хуб омода карда буданд. дар ҷараёни озмун ба мо маълум гардид ки хонандагони ин муассиса дар бораи иҷлосии 16-уми шӯрои олии ҷумҳурии тоҷикистон маълумоти мукаммал дошта, фикру андешаҳои худро озодона метавонанд баён намоянд. пеш аз шурӯи ин озмун мо бо як нафар омӯзгори забону адабиёти ин муассиса ҳамсӯҳбат шудем. ӯ андешаҳои худро доир ба иҷлосии 16-уми шӯрои олии ҷумҳурии тоҷикистон чунин баён намуд. анаҳами шӯрои тақдирсози 16-уми шӯрои олӣ ки дар хуҷаҷар барпо шуд ва бо интихоб шудани раиси шӯрои олӣ имрӯза роҳбари мо имрӯза пешвои муаззами бисёр марди оқили мо эмоми раҳмон тоҷикистонро ба беҳбудӣ меорад. ҳар як шаҳрванди имрӯзаи тоҷикистон шукри истиқлолият мекунад ва бо барпо шудани тоҷикистон соҳиби истиқлолият гашт, соҳиби рамзҳои миллӣ гашт, соҳиби парчами худ гашт ва тамоми мамлакатҳои дунё тоҷикистонро ҳамчун давлаи соҳиби истиқлол эътироф намуданд ки ин боиси шукр ва ифтихор аст.
сипас шумори зиёди хонандагон аз синфи 5 то 11 дар ин озмун фаъолона иштирок намуда фикру мулоҳиза ва андешаҳои худро атрофи иҷлосии тақдирсози 16-уми шӯрои олии ҷумҳурии тоҷикистон рӯи авроқи сафед нигоштанд. бояд тазаккур дод ки замоне ки кишвари мо ба мисли дигар кишварҳои собиқ иттиҳоди шӯравӣ соҳиби истиқлолии худро 9 сентябри соли 1991 эълон намуд, дар як муддати кӯтоҳ ба ҷанги таҳмилии шаҳрвандӣ гирифтор гардид ки хуни зиёди ҳамватанони моро рехта осори ҳузнангезеро аз худ боқӣ гузошт. маҳз дар ҳамин ҳангом баргузор шудани иҷлосаи 16-уми шӯрои олии ҷумҳурии тоҷикистон тавонист миллату давлати моро аз нестӣ наҷот бахшида ояндаи дурахшонеро барои кишвар ва мардуми азизи мо эҳдо намояд. ҳамаи дастовардҳо ва пешрафтҳои имрӯзаи тоҷикистони азиз ва мардуми сарбаландаш маҳз аз ҳамин иҷлосия сарчашма мегирад, зеро дар ин иҷлосия фарзона фарзанди миллат, асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти кишвар муҳтарам Эмомалӣ Раҳмон рӯи саҳнаи сиёсат қадам гузошта тақдири ояндаи миллатро ба зиммаи худ гирифтанд. маҳз бо кӯшишу талош ва заҳматҳои ин марди далеру ҷасур имрӯз тоҷикистони азиз соҳиби нишон, парчам, суруди миллӣ ва ваҳдату сулҳу субот гардидааст. бинобар ин месазад ки мову шумо ин ҷашни муҳими таърихиро бо тамоми шукӯҳу шаҳоматаш таҷлил намуда дар бораи ин воқеаи таърихӣ маълумотҳои мукаммал андӯхта бошем. бояд қайд намоем ки ғолибони озмуни иншои беҳтаринро тӯҳфаҳои арзанда интизор аст. бинандагони азиз, дар ҳаминҷо барномаи иттилоотии пайғом ба поён мерасад. барои ҳар яки шумо саломатиро хоҳонем. хайр.